لمنتاي لنا عبي ل10 عامات ل30 عامات لمنتاي ديليفر قال نسرح لنا لمنتاي مسلكي بعلنا لو علنا تندقاقف سومالي قال او زعد زموتهم زوم بتعم تاي بهال عديو بتعم ناز عد زلطه ما برادر مو ودخا ترديتي افغانستان لافغانستاناو اي حسروي تسدي تقرنيا اي بلوي انا تايهم تلو اي نادوي اي صرفوي وي قال وي اي بلوي انا ايرياني حدا حبشا العي يصرفني حبشا او حبشا جزا يباس ترديخ نقول لا حبشا دا سعدا جزا خيد ويدا نيجيريا جزا ويدا افغانستان ويدا باكستان جزا خيد اي باس حكي هذا تبع علي جميرو او حبشا البحاشا كنا عقري خيد فلد اذا كترقن دعمتنا لك كاو حمص للكون اي حلفلنا او 10 عام 3 عام ديليفر نسرح لنا السنه سرح صنيحمنا السادقينا ديليفر نسرح لنا حد شو لدل حد شو لدل حرمتينا حاج بعلنا لو علنا ليتفاتينا بعلنا لو علنا تليبيلنا قال اكزابير ما لنا كنقرب حزقن قالوا لا يتهون خمس سوق لي تسحقي تاقدش كي مسات تصرارفي لو على خو سدتهم خيل انا سدت خوينا سوق سدت خوينا لمتى نتصرارف بعلنا لو علنا لين سحق لين نشوت لين نزل احنا ذا حد جنريشنينا بقى زو حد شو ولدينا احنا كيخون سيوي كنسحقنا اننا كنشواتنا نسبو حزي ريتا بلا وداو يزليل الخنا سلام يا عديتي انا لعودي حوا كاو لخنا عاودتي لا لمسايك عبد سلني كارما دينو زم ማነች ፕሮፋይልክ ላይ ያለችው ፍቅረኛዬ ነች ታምራለች ያ ሺስ ኪዩት እንዴ ያቃታለሁ ያ ሺ ኢዝ ላይክ በጣም ፌመስ ኮነ ዲያና ናቃታለሁ ያ ማች እናደርጋለን በጣም ታምራለች ቆንጆ ናት ውለዱ ክበዱ አይለያችሁ አሜን ያርቅላችሁ የቲክቶክ አይን ይሰውራችሁ ፍቅሩን ያብዛላችሁ ቲክቶክ እኮ አፋቺ ነው እንደው ባንወጣ ራሱ ይሻለን ነበር ታውቂያለሽ አሁን በጣም ፍቅራችሁ እየከረረ እንትን ሲል ማለት ነው ቀነስ ሚዲያውን ቀነስ እያረጋችሁ ሲሉ ያ ይሻላል ፍቅራችሁ ትኩረት ካልሆነ ያጣሏችኋል እሺ ወይ ታሎ ልተፋትኩም ድሮ አሐጉሰኩም በልን ቆይ አሐጉሰኩም ዊ ጸላይተ እኺ ካርማ ለምን ቆይ ፈቶ ከማቴ ስለተፈቲ እንደኸ ስለተፈታህ ደስ ይልኪ ወይስ ነው ጸላይተ ከድነው ፈቶ ከቢኩይ ከም ሓው تميعي انا اي فردي انا اي تفتح تهونكم منين انا ما تهونكم تهونكم مالتي اي ترجعني انت فتحنا كان تهونكم لك ممكن فتح رقم هذا اللي خلينا نخيوا او اي تفتحنا تخينا نفتح موسي تهونكم ميكوان اتمسات هايلك من السلاح زي تاي لما كمل سلخي سلل النفاتة يتفاتحنا سلل تفاتحوا تفاتحكم واي خليكم جميلكم واي خليكم ماشي أقول زمان شو كل جيزيكم نعمل كرب شاكا يمكن فتح نعمل حمق نفتح أما اللي تفتحكم تتفتح يقدر أخوني فتح كل زمن زبا عليكم راي على الزجاجة مني أحسه اليوم من زم سبات زحسو واو رأيك نقرأك أنا ولا أو سوشيال ميديا تفعل تخسو أي سويتي خونقا نورمالي ولا تفاتح غير لك له زو أو زحزي فتحي ولا لتحسب ولا نمان لتتنفتح السو بقى اوريدي مجمرة سب يفاتح يبل كاو يفتح لتلمد نقري ترديكي حدش نقرس اي خوني تخعز كارما سو اي نيركي تفاتيح خي لخالي سو اي لخونا لي مسلم مع قطاطيمو مس خالي سو اي خونخي تحكي خونخي اي تفاتحكم او نورمالي ابالاي مسؤول ناركو ديقس مس خالي يسب لحشوي قالت ترقيقي تخونخي نورمالي كل سو سيغورو اي اكلك دلي حدش نقر اي خوني ناينا سو سلخا تايد باس القنا اي نورمالي ولا تنفتح لك تفاتحكم هم نورمالي تفاتحكم يكون نورمالي واي خليني خير كلمة اي تفتح قيب سرهم
ኣለኹም ኢኹም بقولنا ተኾይኖም ዳኹም ይብሉሶም ህዝቢ ዳርጉ ማታ ተፋቱ ኩነት ኣግደፉ ندعي ጣንጦ ወዲኦም ንደጊ በፂሕ መፂ أنتم أمارنيا تناقر ستقرنيا كناقر تلو بتعمي دسلو فاميلي فولتكم أنا بتام فكرة كاي مايك عيني لبي أنيم جن فكرنيا لي أودشالو نيم اندهتي أنت سوير أني مشلات تقرنيا لو جالكو جالكو نكاكين أني من دال نكاكا بيكون ريكارد يادر قتال لزاكون أني قوم مشلات تقرنيا جنجالكو نو أني مين مثلونا مارنيا لي أبي لها انتي تقبرال منامن اش ليلى لا استمرش እኔ እኮ ጎበዝ አስተማሪ ነኝ እሺ አስተማሪ ናሚክ ፋሚሊ ፎቴኩም የማይክ ፋሚሊዎች ወዳቸዋለሁ ማለት አረ በትግርኛ ማለት ነው ግን አይደለም ናሚክ ፋሚሊ ፎቴኩም ፈትወኩም ናሚክ ፋሚሊ ፈትወኩም አብ ኩላቱም ትፎቴው የት ነው የምትኖረው? ለንደን። አንቺ የት ነሽ? ጀርመን። የት? በርሊን? ፍራንክፈርት። አብዛኛው አበሻ እዛ ነው የሚኖር? ፍራንክፈርት። አዎ፣ በጣም ብዙ አለ። እንዴት ነው አገሩ? አሪፍ ነው ጀርመን? ኧረ ተው፣ እብድ ብቻ ነው የሞላበት። ያው ሁሉም ሀገር እንደዛ ነው ባት። አይ ግን አሪፍ ነው። ፍራንክፈርት ደስ ትላለች። ሀበሻ በአብዛኛው ስላለ ኢትዮጵያ ነው የሚመስለኝ ምናምን። የሀበሻ መንደር ነው። እና ሙቀት حواي أختي أخويا حبيبتي أنا أميسة حبيبتي أنا بحبك كثر. أنا كمان بحبك كثير أوي أنا مسؤول الخطيدس لنا أعطي لا أعود بالن أنا أيوة أسمعني أيوة شغل تمام والله شغل كويس لكن مو تناسب شنو يا أخي أي تزحي كل تمام كل 100% أخويا كل 100%. أيوة أحجزني بقى أتحفين أتحجزني بقى أنت علمي إن سودان أنت عايز أنا بعلمك لغة يا لغة مالك عنق عربي لغة عربي إن سوداني اللهجة سودانية تمام ما عندي مشكلة بمتى ما نجمر حصر عربية اوكي ما عندي مشكلة حصر ياكو حصر يا ذا جمد ما حصر يا واي سقوم واي تردد لا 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 لا